بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع روچگ ءِ حکمت ءِ بابت ءَ انت۔ وہدے کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ذکر کو کہ روچگ شما سرا فرض انت، اے ہما مردماں کہ شما ایمان آورتگ، انچو کہ شمارا چہ پیسرتر گوستگیں امتاں سرا فرض بیتا، رندا رب العالمین سبحانہ و تعالی روچگ ءِ حکمت بیان کو۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ تو روچگ ءِ حکمت ہمشیں کہ انسان رب العالمین سبحانہ و تعالی تقوی اختیار بکنت، لعلکم تتقون۔ رب العالمین سبحانہ و تعالی تقوی اختیار بکنت، رب العالمین خشیت اختیار بکنت۔ اور اے کجام ٹیما بی؟ وہدے کہ انسان تو وترا چہ گناہاں چہ دیر دارے اور تو نیکیاں نیمگا متوجہ بے، تو نیکیں و صالحیں اعمال کنے، تو گوں عبادتاں گوما مصروف بے۔ و اے ہم ضروری انت وہدے کہ انسان تو روچگ ءِ حالتا ئے، اے وڑا مہ بی کہ تو پیسرا ہما انسان بیتگے، انی وہدے کہ تو روچگ ئے ہم تو ہما پیسرگیں انسان ئے۔ بمانا کہ تو پیسرا ہم والعیاذ باللہ گناہاں تہا مبتلا بیتگے، تو انی روچگ ءِ حالتا ئے ہوں تو گناہاں تہا مبتلا ئے۔ اے روچگ انسان دردا نہ وا۔ و دیما انشاءاللہ مفصلاً اشی ءِ متعلق یک حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا صحیح بخاری و دیما انشاءاللہ کیت انت۔ بہرحال وہدے کہ شما گندے کہ حقاً یک انسانے اے تقوی اختیار کنت رب العالمین سبحانہ و تعالی گا، وہدے کہ روچگ انت، روچگ ءِ حالتا ایں، تو آئی ءِ ثمراتاں کدی گندے؟ ہما ٹیما کہ تو گندے کہ بازیں مردمے کہ آ پیسرا آئینی حال رمضان ءِ آیگا چہ پیسرتر آ کوتاہی و سستی آئین تہا موجود بیتا، لیکن وہدے کہ ماہ رمضان کہ داخل بی، آ وہدے کہ روچگ بنت، تو سبحان اللہ گندے کہ آ مسیتانی نیمگا متوجہ انت، آ عبادتان تہا مصروف انت، آ رب العالمین سبحانہ و تعالی ذکر تہا انت۔ تو لا شک اشانی حال بدلی بیت۔ اے رمضان ءَ چہ پیسرتر دگہ مردم تاں، رمضان آیگ گوما انی دگہ مردم بیتاں۔ تقوی معنی ہمش انت کہ انسان تو رب العالمین تقوی اختیار بکن سبحانہ و تعالی گا، وترا گناہاں چہ دیر بدار، وترا متوجہ بکن نیکیاں نیمگا، نیکیں و صالحیں اعمالاں تہا وترا مصروف بکن۔ تو ہر یک انسانی وتا وت بچاریت، آیا اے تقوی تو اختیار کو انسان؟ آیا تو گندگائے کہ ماہ رمضان تہا تو نیکیاں نیمگا متوجہ بیگائے، تو نیکیں صالحیں اعمال کنگائے؟ آیا تو وترا گناہاں چہ دیر دارگائے کہ انا، والعیاذ باللہ تو ہما پیسرگیں انسانے؟ تو روچگے، بظاہراً تو غیبت کنگائے، تو چغل خوری کنگائے، تو دروگ بندگائے، تو زاہ دیگائے۔ ہر یک انسانی انگا حال ہمیش انت، تو ما گوشیں کہ دنگا تا انگا تی کرا ٹیم ہا وتا سیدھا بکن۔ اے حکمت نئے روچگے۔ تو ہما پیسرگیں انسانے کہ رمضان چہ پیسرتر بیتگے، ہنی تو ہما یکیں انسانے۔ نا، بایدیں تو گناہاں چہ وترا دیر بدار، گناہاں یل بدے و رب کریم سبحانہ و تعالی عبادتا بکن، وترا ذکر تہا مصروف بکن، قرآن پاک تلاوتا بکن، دعا بلوٹ چہ رب العالمین سبحانہ و تعالی چہ۔ کمو کہ پیستر ما گوشتگا کہ یک حدیثے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری تہا موجود انت، آ ہما مردمانی متعلقہ انت کہ آئینی حال رمضان تہا ہوں ہما حال انت کہ پیسرا رمضان چہ پیسرتر بیتگاں، رمضان داخل بیتاں، آئینی حال دنگا تا بدلی نہ انت۔ تو گوش بدارے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت صلی اللہ علیہ وسلم، چونکہ صحیح بخاری حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت صلی اللہ علیہ وسلم، من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه۔ یک عظیمیں حدیثے۔ اے حدیث تہا مارا اے چیزے سرپدی حاصل بی کہ روچگ ءِ معنی اے نہ کہ تو وتارا چہ ورگ و چرگا چہ دیر بدار۔ تو روچگ ءَ پرچا کہ تو ورگ ورگا نہ ئے، نہ، بلکہ انسان انچو کہ تو وتارا ورگ و چرگا چہ دیر داشتا، گناہاں چہ وتارا دیر بدار۔ سواء اے گناہ قولی بباں، الفاظ بباں یا کہ نہ فعلی بباں، عمل کار بباں۔ انسان باید دائما وتارا گناہاں چہ دیر بدار و خاص کر وہدے کہ تو روچگ ءِ حالتا ئے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ قول الزور، اے نی کجام گناہ انت؟ اشانی تعلق گوں الفاظانی گوما انت۔ پد نہ دیمترا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ والعمل به، اشیا چہ مراد ہمشی کہ ہما گناہ کہ افعال انت، کار انت، انسان اش کن۔ تو ادا چہ زانگ بی کہ ہرچ گناہے انسان گوما بی، انسان وہدے کہ روچگ ءِ حالتا انت، آ گناہ انسان ءِ ثواب و مزد و اجرا کم کنت۔ و اے وڑا مہ بی کہ انسان تی گناہ ہمے وڑا باز بباں، دا کہ تئی حال و مرحلہ بہ انچکا سر ببی، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت کہ فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه۔ تو واجب ہمیش انسان وہدے کہ تو روچگ ءِ حالتا ئے، وتی روچگ ءِ حفاظتا بکن۔ وتی زبان ءِ حفاظت ءَ بکن کہ حرامیں ہبر مگوش۔ آ ہرچ وڑیں حرامے بہ بی، غیبتے بہ بی، دروگے بہ بی، زاہے بہ بی، ہرچ گناہ شکلی بہ بی، وتی زبان حفاظتہ بکن، وہدے کہ تو روچگے حالتا ئے۔ و ہمے وڑا انسان وتی چمانی نگاہانی حفاظتہ کنت روچگے حالتا۔ حرابیں سلیں چیز مچار اور وتی گوشانی ہم حفاظتہ بکن کہ تو حرام گوش مدار۔ و ہمے وڑا آدگہ تمامیں اعضایانی حفاظتہ بکن کہ تئی اے اعضا یک گناہی تہا مبتلا مہ بنت وہدے کہ تو روچگے حالتا ئے۔ لہذا بازیں سلف صالح رحمت اللہ علیہم اجمعین وہدے کہ آ روچگ بیتگاں تو آ مسیتا نشتگاں۔ بلے ہاو گوشتگے کہ ما وتی روچگے حفاظتہ کنیں تو کسی غیبتہ نہ کنیں، کسی باپشتہ ہبر نہ کنیں، چغل خوری نہ کنیں، دروگ نہ بندیں، زاہ نہ دیں، پرچا کہ ما اللہ لوگا نشتگیں، سبحانہ وتعالی مسیت تہا نشتگیں۔ تو ما ہما حدیث وانگا تے پیغمبر صلی اللہ علیہ وسلم گا، صحیح بخاری گا، حدیث آخری حصہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام، فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه۔ اے ہمے چیزے دلالت کنت کہ لہتے انسان ہمے وڑا والعیاذ باللہ روچگے حالتا انت، بلے گناہان تہا مبتلا انت، الفاظی گناہ، افعالی گناہ، چغل خوری، دروگ، غیبت، نمیمت، مردمانی گما میڑیت، خیانت کنت، بد زبانی کنت، بد اخلاقی کنت۔ اور اے انسان روچگے حالتا انت، گوشی بظاہر من روچگاں، اے انسان ثواب و مزد و اجر روچگے ہچ نہ رسی۔ تو اے روچگ منی عزیز تئی دردا نہ وا کہ تو گوشے بظاہر من روچگاں۔ ہاں، البتہ تو ورگ و چرگا چی وترا دیر داشتگ، لیکن آ دگہ گناہان تہا تو ترا مبتلا کتگ۔ تو منی عزیز، چوشیں روچگ انسان دردا نہ وا کہ انسانی 12 گھنٹہ، 14 گھنٹہ، 15 گھنٹہ، لہتے ملکان تہا، لہتے ملکان تہا 17 گھنٹہ تو روچگے اور ترا تئی روچگے ثواب و مزد و اجر ہچ مرسیت۔ پرچا؟ تئی گناہانی وجہ چی۔ تو اے معنی لازم ہر یک مسلمانی کرا حاضر بہ بی، آئی دل تہا موجود بہ بی۔ تو مردین آدمی ئے کہ جنین آدمی ئے، وہدے کہ تو روچگے حالتا ئے بسوچ، انی انگا تو گناہ کنگا ئے، یا کہ تو گناہے کنے، اے تئی ثواب مزد و اجراں کم کنت۔ ہمینچو کم کن، حدیث تہا اتکا کہ آئی ہچ نہ رسی۔ لہذا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائیت، چونکہ صحیح بخاری صحیح مسلم حدیث ایں، وہدے کہ انسان تو روچگے حالتا بے، یک انسانے کہ گوں تو میڑیت گوں، ترا زاہ دنت، بد اخلاقی کنت، بد زبانی کنت، تو چی بگوشے؟ فإن سابه أحد أو قاتله فليقل إني امرؤ صائم۔ بگوش مرچی من روچگے حالتا آں، لیکن نہ بگوشی مرچی من روچگاں۔ تو بہرحال شاہد ہمشی کہ روچگے حکمت ہمشی کہ انسان تو رب العالمین سبحانہ و تعالی تقوی اختیار بکنے، رب العالمین خشیت اختیار بکنے سبحانہ و تعالی گا۔ ورنہ آ بظاہری روچگ کہ تو روچگے، تو ورگ و چرگ ورگا نہ ئے، وتارا تو ورگاں چہ دیر داشتگ، لیکن تو گناہان تہا والعیاذ باللہ مبتلا ئے، اے روچگ تئی دردا نہ وا، اے روچگا ہچ فائدہ نی۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع ءَ، و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، و ہم مئے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔